ہیلو جی، السلام علیکم، welcome back to another vlog. امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو، خوش ہوسو، اپݨی زندگی کوں مزے نال انجوائے کریندے پئے ہوسو۔ تے سارے پیپر تھی ڳئے ختم، ہݨ اساں ولا شروع تھی ڳیا ولاگنگ کوں۔ تے اڄ اساں ولاگ بݨیندے پئے ہیں، ساݙے نال جیڑھا موجود ہے ولاگ ہے جی، اے عثمان ہے میرا سوتر۔ تساں ایں بندے کوں پہلے دا ڄاݨدے ہوسو۔ عثمان، ہک دفعہ ول ویلکم کریندے پئے ہیں تہاکوں اساں ولاگ اچ۔ تے تساں ݙسو کیا آکھݨا چاہسو؟ اساں آکھݨا چاہسوں کہ مبارک ہووے، تہاݙے پیپر کمپلیٹ تھی ڳئے۔ او مہربانی سر، پہلے سلام کر گھنو سارے گائز کوں، پیار محبت ݙکھا گھنو۔ ساکوں نہ کرو، ساݙے نال ٹھیک ہے، دعا سلام اے بھائی ہوݨیں کوں کرو، اے جیڑھے سارے گائز ہن۔ گائز کیا حال ہے؟ ٹھیک ہو تساں؟ ٹھیک ہے؟ گائز ضرور ریپلائی کریسو عثمان دی ڳالھ، عثمان ذرا طبیعت صحت دا پچھی کھڑے۔ اے کافی ٹائم دے بعد ٻولیندا پئے، ٻولیندا ہی کائنا ہئی اڳے، تہاکوں پتہ ہوسی پیا۔ اڄ پہلے لفظ ٻولی کھڑا، اڄ کوں لازمی تساں ݙسݨے وے کیویں وے تہاݙی طبیعت صحت کیویں ہے۔ تے تساں ݙیکھ سڳدے ہو سارے ہر پاسے باغ ہن، تے اے جیڑھی تہاکوں ݙانگ نظر آندی کھڑی نا، اے ݙانگ، اے وݙی ساری ہے، اے ݙیکھو، ایویں لڳدا جیویں کہ مینار پاکستان اسریا کھڑا ہوئے اتھاں۔ اے جیڑھی ݙانگ ہے نا، ݙانگ چائی ویندے، ایندے نال اساں ویسوں لیسوں امبلیاں پکیاں۔ تے اڄ ویندے پکیاں امبلیاں لینے، تہاکوں پکا امبلیاں ݙکھیندے ہیں۔ تے باقی سارے پیپر ختم تھی ڳئے، ہݨ اے سکون ہے، ایویں لڳدے جیویں آکھو ڈگری مکا کے آیا کھڑا ہاں۔ پیپر مک ڳئے، ایویں فیل تھیندا پئے۔ تے باقی انشاءاللہ ہݨ روزانہ ولاگ بݨیسوں، تے تساں ویڈیو کوں لائک کر ݙیسو، چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے امبلیاں لہیندیاں کیویں، پکیاں پکیاں امبلیاں ڄل کے لہیندے ہیں۔ تے ہک ایویں چس چیندے ہیں، ݙیکھو۔ باقی ہݨ اساں ڄلدے پئے ہیں، ڄل کے اتھاں امبلیاں پٹیندے ہیں، امبلیاں پٹ کے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ݙیکھو، اے کونڈا جوان صاحب چائی ودے۔ اوویں پئے ہیں، کیمرہ چڑھا گھندے ہیں تے تہاکوں وی ݙکھیندے ہیں۔ تساں وی ݙیکھو امبلیاں کیویں پٹیندے ہیں۔ اچھا گائز، اساں عثمان کول پچھدے ہیں، اساں کیڑھے ورائٹی والے امب پٹݨ ویندے پئے ہیں، کیونکہ تہاکوں پتہ ہے ورائٹیاں دریہے ہن ساݙے کول امب دیاں۔ اساں ہݨ پچھدے ہیں عثمان، کیڑھے امب پٹݨ ویندے پئے ہیں اساں؟ سندھڑی۔ سندھڑی، بس ٻئے حالے کوئی پکے کائنا ہوسن؟ حالے انہاں کوں دیر ہے۔ اچھا، حالے سندھڑی پکیا ودے۔ عثمان کول سݨدے کھڑے، عثمان آہدا کھڑے کہ حالے تک سندھڑی پکے۔ تے سندھڑی پک کے ہݨ ݙیہدے ہیں، سندھڑی امب کوں لینے ہیں، جتھاں جتھاں سندھڑی امب لبھدا پئے، اتھوں اتھوں امب چیندے پئے ہیں۔ ہر سندھڑی امب توں نہ، جیڑھے اپݨے اپݨے انہاں وچوں۔ ولے نہ ہووے اساکوں ٻدھی کھڑے ہوون، لیکن اے کہ نواں ڈرامہ شروع کیتی ودے وے۔ نہیں، نہیں، اے ڳالھ ہی کائنی یار، اپݨا علاقہ۔ ایویں نا؟ جی۔ گائز، اے والا رستہ تساں ڄاݨدے ہوسو، اے والا رستے اساں تریجھی دفعہ اڄ آئے ودے ہیں۔ اڳے ہک دفعہ آیا سے جیڑھے اتھاں کرو، اوں جا عثمان ٻیٹھا ہئی اڳلی سائیڈ تے۔ تے ݙوجھی دفعہ آیا سے جیڑھے اندھاری آئی ہئی، جتھے او امب دی چس چاتے آسے، امبلیاں چݨیاں آسے۔ ہوا ہݨ چلی کھڑی ہے، کمال دا موسم بݨیا کھڑے۔ موسم بݨیا کھڑے زبردست، ہوا ہی چلی کھڑی ہے، دھوپ ہی لکی کھڑی ہے، بادل ہی آئے کھڑے، بادل سارے سورج کوں لکائی کھڑے۔ انہیں آکھیا حالی میں لک کھڑ توں ذری ہک، تیکوں نظر لڳ ویسی، ہیں کول بادل کوں آ ڳئے تے نظر کولوں بچائی کھڑے۔ اوکوں نظر کولوں بچائی کھڑے، ساکوں گرمی کولوں بچائی کھڑے۔ تے باقی ہوا ہی چلی کھڑی ہے، موسم ہی میں زبردست سہانا بݨیا کھڑے۔ تے ہݨ ہیں موسم وچ اساں ڄلوں امبلیاں پٹوں۔ نتݨ ایں ٹائم ساݙا ہوندا میچ دا، اساں ول میچ کوں ݙتی تے چھٹی۔ اساں آکھیا کاکا توں اڄ کر ریسٹ، تے اساں ونڄ ہݨ امبلیاں لہائی آؤں۔ تے اساں ہݨ امبلیاں لاہݨ ویندے پئے ہیں، ول کیمرہ ہتھ تے گھتی ویندے ہیں۔ میں آکھیا ݙے ڄلسوں، ویڈیو بݨیسوں، سارے جیڑھے ویورز ہن سب انہیں کوں ݙکھیسوں۔ ݙیکھو عثمان ویندا پئے، ݙانگ کڈھی ویندے۔ جیویں کہیں لڑݨ ویندا پیا ہووے۔ گائز، باغ وچ پہنچ ڳئے ہیں تے تساں ݙیکھ سڳدے وے عثمان اے کونڈا کھڑا کر ݙتا سی۔ اے ݙیکھو، اے وݙا سارا ہے۔ تے ہݨ ݙساؤ سارے کتھاں کے ڄلݨے؟ ݙیہدے ہیں، ڳولینے ہیں، ہک اوں سائیڈ کھڑی ہے امبلی۔ اتھاں، اچھا، ہاں، ٻیا۔ اتھوں پٹینے ہیں۔ ہاں۔ تے ول ݙیہدے ہیں۔ اے ٻیٹھے ٻیٹھے پٹیج ویسی، ٻیٹھے رہواں تاں پٹیج ویسی۔ ہاں۔ آؤ، ول ٻاہنے ہیں۔ بھائی جان۔ ٻاہنے ہیں ول، ہائے ہائے۔ ہاں، چوکھا پٹیج ڳئے میرے ٻہݨ نال۔ چلو اٹھو، ڄلوں میں کجھ کروں، میں اندھیرا تھیا ویندے، اٹھو شاباش۔ شیرا اٹھی۔ ڄل۔ کیا تساں کریسو؟ ایݙے ݙیکھ، ساکوں آہدے کیچ کریسو۔ یار، اساں میچ کھیݙدے رہ ڳئے ہیں۔ او کہیں کہیں کیچ چھٹ ویندن۔ کہیں کہیں چھٹ ویندن کیچ، نہ تاں تھی سارے ویندن۔ گائز، مذاق کیتے ہوتا، کیچ کہیں چھڑیندا ہوندا میں۔ اڄ انشاءاللہ تہاکوں پروف ݙینے ہیں۔ امبلیاں ڳول گھنوں گائز، ݙیہدے ودے، اتھوں وی اساکوں نظر آون پکیاں۔ ہوا چلی، ڈھہن لڳیاں ہوون۔ تلے ہݨ ڈٹھیاں پئین، ݙیکھو، اے پرندے کھادے نے، اے ݙیکھو۔ اے تاں تھوڑی جئی خودی خراب ہے۔ ٻیا کتھاں ہن؟ اے ݙیکھو، پئی ہے۔ میرے کوں لڳدے سلام کھا ڳئے۔ ٻیا او پئی ہے۔ یار، سلام، ہر ولاگ ہے سلام دا ذکر تھیندے، ڈاکٹر سلام صاحب۔ گائز، ݙیکھ سڳدے ہو، امبلیاں کافی ڈٹھیاں پئین، انہیں کوں پرندے کھاندن، کیونکہ انہیں تے وی ہݨ مزے ہن، امبلیاں پک ڳئن۔ اے سیزن او بکھے کائنی ہوندے، اے سیزن او رڄے ودے ہوندے نے۔ تے باقی ہݨ امبلیاں ڳولیندے ودے ہیں، اتھاں ݙیہدے ودے ہیں، نظر نہیں آئیاں پیاں۔ عثمان، کوئی نظر آئی ہے؟ گائز، اے ݙیکھو، آ ڳئی ہے۔ کتھاں ہے؟ ہے کتھاں؟ کتھاں ہے؟ گائز، او ݙیکھو کھڑی ہے، نظر آ ڳئی ہے۔ اے ݙیکھو۔ اے والی جیڑھی تہاکوں نظر آندی پئی ہے نا، اے پکی کھڑی ہے۔ ہݨ ایکوں لہیندے پئے، ایکوں لہیسوں کیویں ہݨ؟ ہائیں؟ کیچ کیویں کریسوں، میں تے اے ݙیہدا پیاں۔ اگر لڑی کوں لڳی تاں ول تاں سائیڈ مڑی ویسی۔ نہیں، توں ہک دفعہ تلے سٹ، کیچ کرݨ میݙا کم ہے، توں ہک دفعہ تلے سٹ۔ پھڑ پھر۔ گائز، میں کیچ کر کے نا ہݨ۔ جے نہ تھیا تاں علی بھائی میں جان دے۔ یا اللہ خیر۔ آوݨ ݙے، آوݨ ݙے۔ گائز، ایݙے ݙیکھو، کیچ کر گھدے میں۔ اے سارے اتے شک کریندا اے بندہ۔ ایہو بندہ ہی ݙیکھ سڳدا ہے۔ ہاں، ݙسا یار عثمان، کیچ تھئے کہ نہیں تھیا؟ کیچ تھی ڳیا، اوں سائیڈ ڄلو۔ گائز، تہاکوں آکھیا میں نا، کیچ اساں کر گھندے ہوندے ہیں۔ ہے پکی؟ کاکا اوئے، چیک کریں، کچی ہے۔ پکی ہے۔ اتھاں ہتھ لا۔ گائز، امبلی ݙٹھی کھڑے۔ او کھڑی، ہݨ ایکوں پٹوں کیویں تے؟ ہیں؟ ہتھیں کیویں ہوسی؟ ہتھیں کوں چھوڑ، اتھاں کیچ کیویں کریسوں؟ گائز، اتھاں امبلی کھڑی ہے تے ہن ایݙو سارے لڑیاں۔ اتھوں کیچ تے تھوڑے چانس ہن اوکھے۔ گائز، ݙیکھو اے عثمان ہݨ تے چڑھدا پئے۔ اتھوں جیڑھی امبلی کھڑی ہے نا، اتھوں کیچ کینا تھیا نا۔ ول اینگل بݨائے سے، اینگل کوئی بݨیا کیا نہیں۔ اور عثمان دے ہکو طریقہ، میں چڑھ وینا اتے۔ تے اے ݙیکھو، اے چڑھدا پئے ہݨ۔ تے میکوں آہدے ولا ایݙو آ، ہݨ میکوں آہدے کیچ کر۔ کتھاں آواں؟ کتھاں؟ اے کنوں سر، جیویں تہاݙا حکم ہوسی۔ تہاݙی خدمت واسطے تاں اساں آئے ودے ہیں۔ گائز، ݙیکھو، اے چڑھدا پئے جوان۔ اے لڑی نہ بھنی یار۔ چھوڑ ݙے، لڳسی ٹکا کے۔ صحیح ݙس۔ ہاں۔ چھوڑے۔ بس ہݨ بچے۔ اے زور دی لڳیا، گائز، زور دی لڳیا، ول آکھیا یار مار ݙتا ہی۔ بدلہ گھنا نا۔ چڑھ، چڑھ استاد، چڑھ۔ پھڑو۔ پکے پاٹے کیتی ہئی۔ ہائے ہائے۔ ہݨ میکوں لہیسی کون؟ چڑھ آیا میں۔ اے کاکا، توں ڄاݨ تے تیرا کم ڄاݨے، ساکوں اے امبلیاں نال۔ ساکوں اے امبلیاں نال، ساکوں امبلیاں مل ڳئن، ہݨ توں جیویں لہہ ودا۔ ٹھیک ہے۔ گائز، اے ݙیکھو، اے لہہ ہی آئے وے ہݨ۔ ڄلو ہݨ ٻئے پاسے ڄلدے ہیں۔ ٻئے پاسے ڄلدے ہیں، اتھاں کیڑھے ڳلے نے امبلیاں۔ عثمان، میں سمجھی ودا ہامی، میں کہیا ساکوں گٹو چا کے ونڄݨا چاہیدا ہئی۔ لیکن میں غلط ہامی۔ اے جتنی امبلیاں ہن کیا نا وے، اے نا پتہ نہیں پٹ ڳئے نا کیا ہے، پٹ ڳئے ہوسن۔ اچھا، پٹ ڳئے نے، اے صحیح، صحیح۔ میں یہاں تے اتنی گھٹ کیوں ہے؟ نہیں تاں ایں سیزن کوں کافی ساریاں تھیاں ودیاں ہوندیاں۔ گائز، میں سمجھدا پیا ہامی، اے جیڑھی نظر آندی پئی ہے نا، اے ہک میں سمجھی کھڑا ہامی کہ اے دھپ دی وجہ توں پیلی تھئی کھڑی ہے۔ لیکن عثمان آہدے کائنا، پکی ہے۔ جوان دا ایکسپیرینس ہے۔ اے بھائی امبلی پکی لبھ ڳئی ہے، اے ݙیکھو۔ ہتھ لے لتھی ہوئی ہے۔ او چیک کری، او پتھر دے وچ جیڑھی کھڑی ہے، او کھڑی ہے۔ او پکی لڳدی پئی ہے میکوں۔ گائز، میکوں تھوڑا تھوڑا پتہ چلدا پئے۔ کھڑے انہیں، اے نا، او جیڑھی کھڑی ہے، او پتھراں دے وچ اتھوں کھڑی ہے۔ گائز، میں بے لسن دیکھنا۔ ہائی، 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 ہائی۔ کچی ہے؟ گائز، میکوں نہیں پتہ چلدا، میں مذاق کیتا ہے۔ میں مذاق کیتا ہے، میکوں پتہ ہی نہیں چلدا۔ میں تاں عثمان دی چس چیندا پیا ہامی، میں کہ عثمان کوں ݙیکھاں، اے کیا آہدے۔ گائز، اے ݙیکھو، اے امبلی پئی پئی ہے۔ ہلے۔ اساکوں تاں ترائے امبلی لبھ ڳئن، ݙیکھو۔ یار، اے امبلی ݙیکھ، اے پکی ہے عثمان، من۔ من عثمان، پکی امبلی۔ من۔ میں نہیں منیندا، اے کچی ہے۔ ہتھ لا، ہتھ لا۔ ہیں؟ دھپ دی وجہ۔ یار، جیڑھی امبلی کوں میں کہوں دھپ دی وجہ نہیں، جیڑھی توں پٹے او پکی ہوسی۔ یار، مذاق ہے کیا ہے؟ یار، گائز، ایکوں ݙیکھو، میں آکھنا اے امبلی پکی ہے، تے کائنا، دھپ دی وجہ توں۔ اے جیڑھی امبلی آ کے پکی ہو، باؤ سئیں پکی ہے۔ امبلیاں کوئی نظر آ ونڄن۔ ݙیکھو، اے امب، اے سندھڑی دا، اتھاں سارے تقریباً ہن سندھڑی دے امب۔ تے ڳلیندے ودے کوئی امبلیاں نظر آ ونڄن۔ اے ݙیکھو۔ اتوں تاں کوئی ہن کیا نظر تاں آندیاں کائنی پیا صحیح صحیح۔ ݙو ترے ݙینہہ دے اندر اگر ہوا اندھاری نہ ہووے نا، ݙو ترے ݙینہہ دے اندر اندر ڈھیر سارے پکے نکل آسن۔ باقی ایݙو نکلدے، ایݙو لڑیاں گھٹ ہن۔ گائز، ہک ڳالھ ݙساں، میکوں امبلی نظر آ ڳئی ہے، ہک پئی ہے۔ اے ݙیکھو، ہݨ اے ہووے پکی تے ہووے ہی صحیح، اے ہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ دی برکت۔ خیر۔ گائز، یہ چیک کرو یار، امبلی چیک کر عثمان۔ بالکل ایویں سخت سخت، کراری کراری۔ چیک کر، اوئے ہوئے ہوئے۔ گائز، تازی ڈھٹھی ہے، ݙیکھو۔ اے کھیر نکلدا ودے۔ اے اتوں پٹے ہوئے امبلیاں اتنی چنڳیاں کائنا تھیندیاں، جیسا کہ ہݨ لبھی ہے، تلوں ڈھٹھی ڳئی ݙے۔ کافی زبردست امبلی ہے۔ شام تھی چکی ہے تے ہݨ اساں گھر دی طرف ویندے ہیں۔ باقی انشاءاللہ اڳلا حصہ بھی ہے باغ دا، تے او والا حصہ تہاکوں انشاءاللہ اڳلے ولاگ وچ ݙکھیسوں، کیونکہ کافی زیادہ ٹائم تھی چکے، اندھیرا بھی تھیا کھڑے۔ تے انشاءاللہ ہݨ ڄلدے ہیں گھر، گھر ڄل کے تہاکوں ملدے ہیں انشاءاللہ۔ لہا کے آ چکے ہیں، ݙیکھ سڳدے ہو اے پیڑ لاتھے امبلیاں، اے امبلیاں لتھن تے لہا کے آ ڳئے تے اندھارا بھی کافی تھی ڳئے تے گھر آئے اتھاں لائٹ بھی کائنی ہݨ۔ تے اپݨے ولاگ دا اساں اتھے ہی کرینے اینڈ۔ امید کرینے تہاکوں ساݙا اڄ والا ولاگ زبردست لڳیا ہوسی، ٻہوں اچھا لڳیا ہوسی۔ تہاݙے کول ایہا ریکویسٹ ہے کہ تساں ساݙے ولاگ کوں لائک کر ݙیو، چینل کوں سبسکرائب کر ݙیو۔ تہاکوں انشاءاللہ ملسوں نیکسٹ ولاگ وچ۔ اوں ویلے تک اپݨا خیال رکھائے، ساکوں وی دعائیں ضرور یاد رکھائے۔ باقی اللہ حافظ، بائے بائے۔